പതി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആരമിലൊളിവാം ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിരാവ് അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയെ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു മേലെ നിറുത്തിയതല്ലാഹു ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു മേലെ നിറുത്തിയതല്ലാഹു കാണാനായി കണ്ണുകൾ തന്നു കേൾക്കാനായി കാതുകൾ തന്നു സംസാരിക്കാൻ നാവും തന്നു എല്ലാം തന്നവനല്ലാഹു എല്ലാം തന്നവനല്ലാഹു ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു മേലെ നിറുത്തിയതല്ലാഹു കാട്ടിലിരിക്കും മാനിന്നും
കടലിനടിയിലെ മീനിന്നും മേലെ പാറും പറവക്കും അന്നം നൽകും അല്ലാഹു, അന്നം നൽകും അല്ലാഹു. ആരാണാരാണ് അല്ലാഹു, നമ്മെ പടച്ചവൻ അല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. ജന്മം നൽകിയതാരാണ്, ജീവൻ നൽകിയതാരാണ്, എല്ലാം നൽകിയ റബ്ബിനായി ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം, ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം. ആരാണാരാണ് അല്ലാഹു, നമ്മെ പടച്ചവൻ അല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. يا شيخنا يا شيخ مدهوري أتينا بابكم، راجينا فوزا كاملا يا سيدي سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت قد أخفيت أمرك أولا ثم تشى، منك أنوار الولاية بين ناس يا ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت مشتاقا بزورة سيد الخلق كما رمت بيت الله حجا سيدي سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. عند زورة خير خلق طار عقلك للعلا، منه قد أحرزت درا غاليا سيما ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. ليسوا سواء منهم علماء وأمراء، سادة يرجون فيلا منك يا سلطان ناسيا ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت تكشف كل ما رموا بقولك فاكشفا كل الكروب ونجنا كل الردى سيما ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. كنت تبطل عن أسير السحر كيد الماكر،
فنجنا من كل سوء جاءنا سيما ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد كان فينا الجهد والأمراض فقر فاقة نرجوك في كل البلايا منجدا سيما ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد عدا جن وشيطان علينا فصرفا عنا وعن أهل عيال شرهم سيما ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كل عفريت وشيطان وجن ماردي أذهبا ونجنا يا قطبنا سيما ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله نحن ندعو ربنا الكريم في توسله واستغاثات بقرة عيننا سيما ولي نحن ندعو ربنا الكريم في توسله واستغاثات بقرة عيننا سيما ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله طلع البدر علينا من سنيات الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله قد لبست ثوب عزي بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل
ജമാ മോതായി അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും അല്ലാഹ് വറലാഹിന സതിയ വസ്ലി ഖബ്ലാ യാ മിഹ്റലാഹി അല്ലാഹ് വസ്ബീലി സ്തിറാ അലൈനാ യാ മുജി ബൻകുല്ലദാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും അല്ലാഹ് റബ്ബനാ സല്ലി അലാമാൻ ഹല്ലഫി ഖൈറിൽ ബിഖാഇ അല്ലാഹ് വഅലാ ആലി വസ്ഹബി മാസാ ലില്ലാഹി സാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും അല്ലാഹ് റബ്ബനാ സല്ലി അലാ മാൻ ഹല്ലഫി ഖൈറിൽ ബിഖാഇ അല്ലാഹ് വഅലാ ആലി വസ്ഹബി മാസാ ലില്ലാഹി സാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹ റസൂലില്ലാ റിളാഉല്ലാ വറഹ്മതുഹു അലൽ ഹബിരിൽ ബുഖാരി സലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹ റസൂലില്ലാ റിളാഉല്ലാ വറഹ്മതുഹു على الحبر البخاري توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعط الصبر والهمة بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري إلهي يقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله
رضا الله ورحمته على الحبر البخاري. أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. ഉമ്മയെ തീർന്നില്ലേ ഹവ്വാ ബീവി.
ആദ്യമയല്ല പടച്ചൊരു നൂറിനാൽ സർവാദി ലോകം പടച്ചതല്ലേ. ആദ്യമയല്ല പടച്ചൊരു നൂറിനാൽ സർവാദി ലോകം പടച്ചതല്ലേ. റൂഹിൻ പിതാവല്ലേ മുഹമ്മദ് നബി.
എത്രയെത്ര മനോഹരം, എത്രയെത്ര സുന്ദരം. ബിലാലിൻ വാങ്കോളി കേൾക്കാൻ എന്തു മനോഹരം. കറുത്ത മുത്തായ പുണ്യ ബിലാലിൻ മിമ്പറിൽ കയറ്റി റസൂലോരു വാങ്കിനായി ക്ഷണിച്ചതല്ലേ. ഇതുപോലൊരു ജീവിതം എനിക്കു തന്നെങ്കിൽ ഇരയോനെ ഞാനിന്നും തേടുകയാണ്. ഇതുപോലൊരു ജീവിതം എനിക്കു തന്നെങ്കിൽ ഇരയോനെ ഞാനിന്നും തേടുകയാണ്. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരെ. അഞ്ചു നേരത്തെ നിസ്കാരം തന്നല്ല നേരായ മാർഗം കാട്ടിത്തന്നു ഈ ദുനിയാവിനകമിൽ. ദീനിനെ മറന്നു തിന്മകൾ ചെയ്തു പാപികളായി നാം ഇന്ന് മാറാനും വിധിയേകല്ലേ യാ റഹീമല്ലാ. സുബ്ഹാനോടഞ്ചു നേരം പ്രാർത്ഥനയില്ലെങ്കിൽ സുഖമുള്ളൊരു ജീവിതം ആഹിരത്തിൽ ഇല്ല. സുബ്ഹാനോടഞ്ചു നേരം പ്രാർത്ഥനയില്ലെങ്കിൽ സുഖമുള്ളൊരു ജീവിതം ആഹിരത്തിൽ ഇല്ല. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരേ. സുബ്ഹിന്റെ നേരത്തെ പള്ളി മിനാരമിൽ ബാങ്കോലി കേൾക്കുന്നില്ലേ പൊന്നു നാട്ടാരേ. അഞ്ചു നേരം നമസ്കാരം പാഴാക്കിടല്ലേ. സ്വർഗമെന്ന് കിട്ടണമെങ്കിൽ ഒഴിവാക്കിടല്ലേ. സുബ്ഹാന്റെ മുന്നിൽ സുജൂദു ചെയ്യുവാൻ ഉണരാതെ ഉറങ്ങുകയാണോ നാട്ടാരേ. പുണ്യ റസൂലിൻ കബാ നന്മ നിറഞ്ഞ കബാ. പുണ്യ റസൂലിൻ കബാ നന്മ നിറഞ്ഞ കബാ. വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക് കാണാൻ വിധിയേക്. കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ. കനവിലേറെ ദാഹമുണ്ട് ഹറമിൽ വന്നണയുവാൻ. വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ. വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ. പുണ്യ നാട്ടിലെത്താൻ ആശയേറെയാണു റബ്ബേ ഏറെയാണു റബ്ബേ. കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ. കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നണയുവാൻ. റസൂലിന്റെ കബയൊന്ന് കാണണം. നന്മയേറെ നിറഞ്ഞ നാട്ടിൽ പാർക്കണം. മനസ്സിലെ മുറാദുകൾ അറിയുന്നു നീയല്ലേ.
കൽബില നൊമ്പരം കാണുന്നോനും നീയല്ലേ. പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ, പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ. വിധിയേകിടേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക, കാണാൻ വിധിയേക. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ. ഹാജറാബിയോടി നടന്ന സഫാ മർവാ, വീരകഥകൾ സാക്ഷിയായ മുഹദുമല. മനസ്സിലെ മാലിന്യം നീക്കിത്താ റഹ്മാനേ, റസൂലിന്റെ ഉമ്മത്തിനായി കാത്തിടണേ. സഫാ മർവാ കാത്തിടണേ, മുഹദുമലയും കാത്തിടണേ. സഫാ മർവാ കാത്തിടണേ, മനയും കാട്ടിടണേ. വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക, കാണാൻ വിധിയേക. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് ഹറമിൽ വന്നണയുവാൻ. വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ, വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ. പുണ്യ നാട്ടിലെത്താൻ ആശയേറെയാണു റബ്ബേ, ഏറെയാണു റബ്ബേ. കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ, കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ. പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പൊലിവായി, പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. നാദാ നിന്നോടായി എന്നും തേടിയിടുന്നു, നിന്നിൽ നിന്നും എന്നിൽ റഹ്മത്തേ കിടല്ല. പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പൊലിവായി, പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. കാത്തിടേണം ഒരു വർഷമെങ്കിലും. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദിയാ റസൂലല്ലാ, ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദിയാ റസൂലല്ലാ. പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു
ഒലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു. മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്രമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവാക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി ഈദൽ കരീം മുതഹല്ല ബിസ്മി മുൻതഖീമി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂല അല്ലാഹി ജാഹു കബി ഈദൽ കരീം മുതഹല്ല ബിസ്മി മുൻതഖീം. മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം فَإِنَّ مِنْ جُودِكَ الدُّنْيَا وَلَارَتَهَا وَمِنْ عُلُومِكَ عِلْمَ اللَّوْحِ وَالْقَلَمِ. مَوْلَايَ صَلِّ وَسَلِّمْ دَائِمًا أَبَدًا عَلَى حَبِيبِكَ بك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كاللمام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم. مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله نظمت المدح يا الله بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه الشيخ أجمعين صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك ربي فاغفر
ഫിൽ ഖൈരി ആജാലി ബിജാഹി ശൈഖി അജ്മീരി. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ ത്വഹാ റസൂലില്ലാ. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ യാസീൻ ഹബീബില്ലാ. അനിൽ ഹുസ്സാദി വല്ലുലമി വസല്ലിം وخلصني عن الهضم بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. فوسع رزق يا ربي برامي اقضي لي ارمي عن الأدناس في قلبي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة أذقني راحة وخير الأعمال إصلاحا. إلهي آتني لاحة بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة في سكرة الموت جديد توحيد للفوت قيان الحول ليأتي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. ويسر سول ملكين أنلني فوز دارين. كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وأستاذ وإخوان وزوجات وبلدان وتالي المدح خلات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. تقبل ربي دعواتي وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب.
حسن زائد النمل فختم المدح غد شكلي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فصلي سلما على محمد شفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجمير صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي ارتكبت على الخطا غير حصير واعدات لك أشكو فيه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي
إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابيا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي طلع البدر علينا من ثنيات الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله قد لبست ثوب عزي بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله وراء لاحنا ستيا وسلي قبل أيام الرلاع الله وسبيلي سترى علينا يا موجي بن كل داعي
അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും അല്ലാഹ് റബ്ബനാ സല്ലി അലാ മാൻ ഹല്ലാ ഫീ ഖൈറിൽ ബിഖാഇ അല്ലാഹ് വഅലാ ആലി വസ്ഹബി മാസാ ലില്ലാഹി സാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവാത്തുല്ലാഹ് അലൈക്കും അല്ലാഹ് റബ്ബനാ സല്ലി അലാ മാൻ ഹല്ലാ ഫീ ഖൈറിൽ ബിഖാഇ അല്ലാഹ് വഅലാ ആലി വസ്ഹബി മാസാ ലില്ലാഹി സാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാം